بسم الله الرحمن الرحيم. وكدى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سارے دو سبات ایک مرتبہ درود شریف پڑھو. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلم عليه. اللہ تعالیٰ قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد مبارک ہے. اللہ تعالیٰ والدین کے بارے کافی دفعہ مرتبہ فرمیندہ ہے کہ اگر جس وقت فرمیندہ ہے کہ لوگوں میری عبادت کرو اس تو دوسرے درجے بعد اللہ تعالیٰ والدین کے حقوق کا خیال رکھیا. اللہ تعالیٰ بنی اسرائیل کے اندر فرمندہ ہے اور فیصلہ کر دیا ہے کہ آپ کے رب نے کہ مت عبادت کرو کسی کے سوا کسی کی سوائے اس کے. اللہ تعالیٰ اپنی وحدہ لا شریک ہون کے ناطے پہلے ہی فرما دیتا کہ میرے تو علاوہ تسی کسی کی عبادت نہیں کر سکتے. ساڈے مسلمان ہونے واسطے ضروری ہے کہ اسی اللہ وحدہ لا شریک دی ہی عبادت کرنی, اس سے علاوہ کسی دی عبادت نہیں کرنی. اور اس سے نال ہی فرماندہ کے والدین کے ساتھ اس میں سلوک کرو. اگر تمہارے پاس ان میں سے کوئی ایک یا دونوں بوڑھے ہو کر ہیں تو انہیں اف تک نہ کہو, نہ انہیں جھڑک کر جواب دو, بلکہ ان سے احترام کے ساتھ بات کرو. میرے دوستو, میرے ابا, آج اسی اپنی اما مرحومہ دی کل خانی تے انہاں دے نال اظہار افسوس واسطے اکٹھے ہوئے ہاں. ہر مرن والا بہت بڑا پیغام دے کے جاندا ہے, حالانکہ سن لوگن او سمجھ نہیں آ رہا. گائے بگائے اس دنیا تو سارے ٹور ملنا, ٹور اسی بھی ملنا. اللہ دے پاک پیغمبر آئے دنیا دے, او بھی چلے گئے, چلے اسی بھی مننا. اور بر ربیع الاول دا مہینہ ہے, ہر عشق رسول صلی اللہ علیہ وسلم نبی دے نال عشق دے دعوے بھی کرتا ہے. اے ساریاں چیزاں بالکل بجا ہے کہ سر نبی دی ذات تو وڈی کوئی ذات نہیں, لیکن اسی جس نبی دے امتی ہاں سن پھر اس دی عشق دے اندر بھی اترنا چاہیے. میرا نبی فرما گیا کہ لوگو نماز میری اکھاں دی ٹھنڈک ہے. اگر میں کافی دوستاں کول پوچھاں شاید اسی فجر دی نماز دی قضا کیتی ہو سی. اے نبی دے عشق دا دعویٰ کرتے ہو تو نماز بھی نہ پڑھتے ہو. یا دنیا میں کوئی محبوب بھی ہوئے اس کی ہر ادا دوجا محبوب ہو دا عاشق اپنیندا ہے. اگر وہ سنتا پیا تو وہ بھی آتا میں اسی طرح سونا, وہ جاگتا تھی اسی طرح میں بھی جاگنا. یا تسی عشق محبت کے دعوے دے نعرے لیندے ہو. اللہ تعالیٰ نے اپنے نبی نال اتنا پیار کیتا کہ اس سے واسطے کوئی کائنات بنا چھوڑی, اس کی اداواں اتنے ہر چیز قربان کر چھوڑی. اس ہی اداواں اتنے قیامت والے دن بھی میرا رب پرمیسی میرے محبوب تو منگ, اج کی چیز منگتا ہے میرا محبوب پرمیسی, میں امت دی بخشش منگتا ہاں. لیکن میرے دوستو ایک گل تے ٹھیک ہوگی, لیکن اسی اور تسی اپنا موازنہ ضرور کریے. اسی نبی دے نال عشق دے دعوے تے کردے ہاں, اسی نبی دے کیڑے راہ تے چلدے ہاں, سود اسی کھاندے ہاں, پڑوسی دے نال ساڈے اچھے اخلاق نہیں, ماں باپ دے نال اسی حسن و سلوک دے نال پیش نہ آندے. میرے دوستو
میرے بھائیوں موت مقرر ہے، یہ بھی علم ہے، ہر شخص نو پتا ہے۔ اج میں ٹر بہنا، کل کسی ہوری ٹر بہنا، اج ساری اما مرحوما سن یہ دس گئی، اگر وہ 60 سال جیے یا 70 سال، لیکن وہ دنیا تو چلی گئی، انہوں نے نیک مال اور نیک اولاد انہوں واسطے صدقہ جاریہ ہے۔ تو میں جی تلاوت قرآن پاک پڑھی، اس کے اندر اللہ تعالیٰ سب سے پہلے اپنی وحدہ لا شریک دا ہون دا تذکرہ کرتا ہے کہ میں ہی رب ہاں، میرے سوا کوئی عبادت دے لائق نہیں، اور یہ تسی اور اسی مندی ہاں کہ اللہ تعالیٰ دے سوا کوئی عبادت دے لائق نہیں۔ پھر اللہ تعالیٰ حقوق دی بات طرف دھیان دے رہندا کہ میرے لوگوں، میری مخلوق، کہ میرے عبادت کے بعد اگر کسی دا مقام ہے دنیا کے اندر نبی دے مقام تو بعد، پھر وہ تھوڑے والدین دا مقام ہے۔ آج اسی اپنے والدین دے نال کس طرح پیش آ رہے ہیں، سانو اس طرح جائزہ لینا چاہیے کہ اللہ تعالیٰ قرآن مجید کے اندر فرمائندا کہ اپنے والدین اف تک نہ کہو۔ سارے سامنے مثالاں موجود ہیں کہ اج اسی والدین دے نال کس طرح پیش آ رہے ہیں۔ لوگوں ڈرو اس وقت تو کہ جدان والدین کوئی بد دعا کرن، اور والدین دی دعا کس طرح قبول ہوتی ہے، اسی طرح بد دعا بھی قبول ہوتی ہے، لیکن جدان بد دعا ہوتی ہے نا وہ آخری سٹیج ہوتا۔ والدین جلدی نہیں کرتے اپنے بچیاں واسطے بد دعا کرن واسطے، اس واسطے بچوں اور اپنے والدین دی خدمت کرو۔ نبی مہربان صلی اللہ علیہ وسلم فرمایا وہ شخص الہاق ہو جائے، وہ شخص الہاق ہو جائے، وہ شخص الہاق ہو جائے کہ جس نے اپنے والدین دوواں وچوں یا ایک چو پایا اور انہوں نے خدمت حاصل نہ کر سکیا اور جنت چنا جا سکیا، وہ شخص کے واسطہ الہاقت ہے۔ اور اسی طرح آپ صلی اللہ علیہ وسلم ممبر کے اوپر تشریف فرما ہیں، ممبر کی پہلی سیڑھی تے قدم رکھیا، آپ صلی اللہ علیہ وسلم آمین آکی، دوسری سیڑھی تے قدم رکھیا، آپ صلی اللہ علیہ وسلم آمین آکی، تریجی سیڑھی تے قدم رکھیا، آپ صلی اللہ علیہ وسلم آمین آکی۔ صحابہ نے پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اج کیوں تسی آمین آکھ رہے ہو، پہلے این کدی نہیں ہویا؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا کہ دعا منگن والا کون؟ جڑا ملائکہ دا سردار حضرت جبرائیل علیہ السلام۔ اور آمین آکھن والے کون؟ دنیا دے کائنات امام الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آمین آخر ہیں۔ من دوستو دسو کہ جڑی دعا تسی یا میں منگیے آمین آکھو، او دے شاید چانس ہون کہ او نہ قبول ہو سی۔ گنہگار لوگ ہیں کہ جڑا دعا منگن والا بھی فرشتہ دا سردار اور آمین آکھن والا بھی کائنات دا سردار ہوئے، کیا اس کے اندر کوئی رد ہونے والی کوئی شکل ہے؟ اگر نہیں تو اس گل کے اوپر غور و فکر کرو کہ میرا جبرائیل اسلام دعا کر رہے ہیں کہ جس نے قرآن، جس نے رمضان مبارک دے رمضان مبارک کو دا مہینہ پایا اور روزے نہ رکھے اور اللہ کو بخشش نہ کروا سکیا اور جنت نہ لا سکیا، اس کے کام میں تباہی بربادی ہے۔ دوسری سیڑھی تے جس نے قدم رکھیا اللہ تعالیٰ کمی پیشی معاف فرمائے، تو جبرائیل اسلام فرمائندے نے کہ یا اللہ او شخص بھی ہلاک ہوئے تباہ برباد ہو جاوے، اس سے واسطے بھی خسارہ ہی خسارہ ہے کہ جڑا اپنے والدین نو پاوے اور انہوں نے خدمت کر کے جنت حاصل نہ کر سکے، اس سے کم بھی ہلاکت ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا آمین۔ اور تیسری سیڑھی واسطے بھی کہ جڑا نبی مہربان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا نام سنے اور درود شریف نہ پڑھے، اس کا بھی ہلاکت ہے۔ میرے دوستو ان تریویں گلوں کے اندر ساری آج پوری محفل کا نچوڑ ہے کہ نبی دے نال عشق کرنا ہے، تو تسی کہڑے فرقے دے نال تعلق رکھتے ہو؟ اللہ تعالیٰ یہ نہیں فرماوے گا کہ تسی بریلوی ہو، کیوں بندی ہو، شیعے ہو، لیکن اللہ تعالیٰ فرماوے گا لوگوں میں تو نبی ہک دیتا، قرآن ہک دیتا، لوگوں فرما فرمانے کہ میں اور میرے نبی بھی، میرے فرشتے بھی، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم کا درود و سلام پڑھ دیں،
ਲੋਕੋ ਤੁਸੀਂ ਕਿਉਂ ਨਾ ਦਰੂਦ ਸਲਾਮ ਪੜ੍ਹਦੇ, ਤੁਸੀਂ ਅਸਲਾਮ ਪੜ੍ਹੋ ਤਾਂ ਵੀ ਕੋਈ ਫਿਕਰ ਨਹੀਂ, ਤੁਸੀਂ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਪੜ੍ਹੋ ਤਾਂ ਵੀ ਕੋਈ ਫਿਕਰ ਨਹੀਂ, ਤੁਸੀਂ ਦਰੂਦ ਇਬਰਾਹੀਮੀ ਪੜ੍ਹੋ ਤਾਂ ਵੀ ਕੋਈ ਫਿਕਰ ਨਹੀਂ, ਲੇਕਿਨ ਨਬੀ ਮਿਹਰਬਾਨ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਦਰੂਦ ਸਲਾਮ ਦੇ ਨਜ਼ਰਾਨਾ ਜ਼ਰੂਰ ਪੇਸ਼ ਕਰਨਾ, ਇਹ ਹੁਕਮ ਫਰਮਾਇਆ ਗਿਆ। ਮੈਂ ਔਰ ਮੇਰੇ ਫਰਿਸ਼ਤੇ ਵੀ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਦਰੂਦ ਸਲਾਮ ਪੜ੍ਹਦੇ। ਲੋਕੋ ਤੁਸੀਂ ਔਰ ਮੈਂ ਦਿਨ ਚ ਕਿਤਨੀ ਮਰਤਬਾ ਦਰੂਦ ਸਲਾਮ ਦਾ ਨਜ਼ਰਾਨਾ ਪੇਸ਼ ਕਰਦੇ ਹਾਂ। ਔਰ ਇੱਕ ਹੋਰ ਜਗ੍ਹਾ ਰਵਾਇਤ ਹੈ ਕਿ ਅਗਰ ਕੋਈ ਮੁਸ਼ਕਲ ਕੰਮ ਆ ਜਾਵੇ, ਕੋਈ ਵੀ ਮੁਸ਼ਕਲ ਇਨਸਾਨ ਨੂੰ ਉੱਤੇ ਆ ਜਾਵੇ, ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਦਰੂਦ ਸਲਾਮ ਪੜ੍ਹੋ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਉਹ ਮੁਸ਼ਕਲ ਵੀ ਆਸਾਨ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ। ਇਸ ਵਾਸਤਾ ਮਾਂ ਬਾਪ ਦੇ ਨਾਲ ਉਸਨੇ ਸਲੂਕ ਦੇ ਨਾਲ ਵੀ ਪੇਸ਼ ਆਵੋ, ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਦਰੂਦ ਸਲਾਮ ਦੇ ਨਜ਼ਰਾਨੇ ਪੇਸ਼ ਕਰੋ। ਅਕਬਰ ਰਬੀ ਰਬਲ ਨਜ਼ਦੀਕ ਆ ਰਹੀ, ਕੁਝ ਵਫਾਤ ਦੀ ਵੀ ਹੈ, ਕੁਝ ਰਬੀ ਰਬਲ ਆਮਦ ਦਾ ਵੀ ਹੈ, ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਦੋਨੋਂ ਮੋਹਤਰਮ ਹੈ। ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਬੋਰ ਹਜ਼ੂਰ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਆਮਦ ਹੋਵੇ ਜਾਂ ਹਜ਼ੂਰ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦਾ ਜਾਣਾ ਹੋਵੇ, ਲੇਕਿਨ ਆਪ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਕਾਇਨਾਤ ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲਾਏ, ਲੋਕੋ ਉਹਨਾਂ ਮਸਾਇਲ ਦੇ ਅੰਦਰ ਨਾ ਪਵੋ ਕਿ ਜਿਸ ਦੇ ਅੰਦਰ ਫਿਰਕਾ ਵਰੀਅਤ ਹੋ ਜਾਵੇ, ਜਿਸ ਦੇ ਅੰਦਰ ਅਸੀਂ ਇੱਕ ਦੂਜੇ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਬਣ ਜਾਵੇ, ਜਿਸ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਦੂਜੇ ਦੇ ਅੰਦਰ ਨਫ਼ਰਤ ਹੋ ਜਾਵੇ। ਇਸਰਾਇਲ ਔਰ ਕੁਫਾਰ ਇਹੋ ਚਾਹੁੰਦਾ ਹੈ, ਮੁਸਲਮਾਨ ਆਪਸ ਦੇ ਅੰਦਰ ਤਕਸੀਮ ਤਕ ਤਕਸੀਮ ਹੋ ਜਾਏ। ਜਿਹਦਾ ਰੱਬ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਦੇ ਅੰਦਰ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ, ਲੋਕੋ ਤੁਸੀਂ ਇੱਕ ਦੂਜੇ ਦੇ ਭਾਈ ਭਾਈ ਹੋ, ਤੁਸੀਂ ਇੱਕ ਦੂਸਰੇ ਦੇ ਭਾਈ ਭਾਈ ਹੋ, ਫਿਰ ਅਸੀਂ ਫਿਰਕਾ ਦੇ ਅੰਦਰ ਕਿਉਂ ਬਟੀਏ? ਆਓ ਮੁਹੱਬਤ ਦਾ ਇੱਕ ਜਾਮ ਪੀ ਲੈਂਦਾ ਹਾਂ, ਕਿਉਂ? ਇੱਕ ਮੁਸਲਮਾਨ ਮੁਸਲਮਾਨ ਦਾ ਭਾਈ ਹੈ। ਅਗਰ ਫਲਸਤੀਨ ਦੇ ਅੰਦਰ ਮੁਸਲਮਾਨ ਇੱਕ ਫਲਸਤੀਨ ਦੇ ਅੰਦਰ ਮੁਸਲਮਾਨ ਸ਼ਹੀਦ ਹੋ ਰਹੇ ਹਨ, ਇਹ ਸਾਡੇ ਵਾਸਤਾ ਗੈਰਤ ਦਾ ਮਸਲਾ ਹੈ, ਸਾਡੇ ਵਾਸਤਾ ਇਹ ਸ਼ਰਮਨਾਕੀ ਦਾ ਮਸਲਾ ਹੈ। ਵਜ੍ਹਾ ਕਿਆ ਹੈ? ਅਸੀਂ ਫਿਰਕਾ ਦੇ ਅੰਦਰ ਬਣ ਕੇ ਇਸਰਾਇਲ ਔਰ ਕੁਫਾਰ ਨੇ ਸਨ ਤਕਸੀਮ ਤਕ ਤਕਸੀਮ ਕਰ ਦਿੱਤਾ, ਅਸੀਂ ਕੁਫਰਾਈ ਹੱਥਾਂ ਦੇ ਅੰਦਰ ਪਾਬੰਦ ਹੋ ਗਏ। ਹਾਲਾਂਕਿ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਚ ਬਾਰ ਬਾਰ ਫਰਮਾਉਂਦਾ, ਲੋਕੋ ਅਗਰ ਤੁਹਾਡੇ ਤੇ ਨਮਾਜ਼ ਫਰਜ਼ ਹੈ, ਰੋਜ਼ੇ ਫਰਜ਼ ਹੈ, ਹਜ ਫਰਜ਼ ਹੈ, ਲੇਕਿਨ ਲੋਕੋ ਤੁਹਾਡੇ ਤੇ ਜ਼ਕਾਤ ਫਰਜ਼ ਹੈ, ਲੇਕਿਨ ਲੋਕੋ ਤੁਹਾਡੇ ਤੇ ਜਿਹਾਦ ਵੀ ਫਰਜ਼ ਹੈ। ਅਗਰ ਜਿਹਾਦ ਅੰਦੀ ਹੈ ਉਸ ਦੇ ਵਾਸਤੇ ਜਹਾਦ ਵੀ ਇਨਸਾਨ ਉੱਤੇ ਫਰਜ਼ ਹੈ, ਬਾਰ ਬਾਰ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਆਉਂਦਾ ਹੈ। ਲੋਕੋ ਕੁਫਾਰ ਸਨ ਤਕਸੀਮ ਦਾ ਤਕਸੀਮ ਕਰ ਗਿਆ, ਅੱਜ ਸਾਡਾ ਬਰਾਦਰ ਮੁਲਕ ਫਲਸਤੀਨ ਬੈਤੁਲ ਮੁਕੱਦਸ ਕੁਫਾਰ ਦੀ ਨਜ਼ਰ ਹੋ ਰਿਹਾ, ਨੌ ਲੁਹਾਨ ਹੋ ਰਿਹਾ, ਛੋਟੇ ਛੋਟੇ ਬੱਚੇ ਸ਼ਹੀਦ ਹੋ ਰਹੇ ਹਨ। ਅੱਜ ਜਿਸ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਕਰਦੇ ਹੋ, ਜਿਸ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਹੋ, ਅੱਜ ਸਿਰਫ ਨਵਾਜ਼ੇ ਰਸੂਲ ਨਹੀਂ, ਸਿਰਫ ਉਸ ਵਕਤ ਨਵਾਜ਼ੇ ਰਸੂਲ ਆਈ ਜਿਹੜਾ ਹੱਕ ਦੀ ਖਾਤਰ ਡਟ ਗਿਆ, ਲੜ ਗਿਆ ਔਰ ਆਪਣਾ ਕੁੱਤਾ ਸ਼ਹੀਦ ਕਰਵਾ ਕੇ ਸਾਨੂੰ ਪੈਗਾਮ ਦੇ ਗਿਆ। ਕਿਤਨੀ ਮਰਜ਼ੀ ਵੀ ਕੁਫਾਰ ਤਾਕਤ ਦੇ ਅੰਦਰ ਹੋ, ਤੁਸੀਂ ਹੱਕ ਦੀ ਖਾਤਰ ਇਸਲਾਮ ਦੀ ਖਾਤਰ ਡਟਣਾ ਹੈ। ਔਰ ਨਵਾਜ਼ੇ ਰਸੂਲ ਆ, ਅੱਜ ਉਮਤ ਰਸੂਲ ਹੈ, ਫਰਕ ਸਿਰਫ ਇਤਨਾ ਹੈ ਕਿ ਉਹ ਨਬੀ ਦਾ ਅਜ਼ੀਮ ਨਵਾਸਾ ਹੈ, ਅੱਜ ਨਬੀ ਦੀ ਅਜ਼ੀਮ ਉਮਤ ਸ਼ਹੀਦ ਹੋ ਰਹੀ। ਉਸ ਟਾਈਮ ਵੀ ਇਮਾਮ ਅਸਗਰ ਛੋਟਾ ਜਿਹਾ ਸ਼ਹੀਦ ਹੋਇਆ, ਅੱਜ ਵੀ ਛੋਟੇ ਛੋਟੇ ਬੱਚੇ ਸ਼ਹੀਦ ਹੋ ਰਹੇ, ਉਸ ਟਾਈਮ ਵੀ ਇਮਾਮ ਅਕਬਰ ਸ਼ਹੀਦ ਹੋਇਆ, 16-17 ਜਵਾਨ ਸ਼ਹੀਦ ਹੋਏ ਉਮਰ ਦੇ ਅੰਦਰ, 9 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਸ਼ਹੀਦ ਹੋਏ, ਛੋਟੀ ਛੋਟੀ ਬੱਚੇ ਵੀ ਸ਼ਹੀਦ ਹੋਏ, ਬਜ਼ੁਰਗ ਵੀ ਸ਼ਹੀਦ ਹੋਏ। ਅੱਜ ਫਲਸਤੀਨ ਦੀ ਤਸਵੀਰਾਂ ਸਾਡੇ ਸਾਹਮਣੇ ਆਉਣੀਆਂ, ਲੋਕੋ ਰੋਮਨ ਵਾਲਾ ਮਕਾਮ ਹੈ, ਹੱਸਣ ਵਾਲਾ ਮਕਾਮ ਨਹੀਂ। ਅੱਜ ਅਸੀਂ ਫਿਰਕਾ ਦੇ ਅੰਦਰ ਤਕਸੀਮ ਦਾ ਤਕਸੀਮ ਹੋ ਕੇ ਆਪਣੇ ਬਰਾਦਰ ਮੁਲਕ ਨੂੰ ਬਚਾ ਨਾ ਸਕੇ, ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਇਹ ਅਸੀਂ ਸਬਕ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਪੜ੍ਹਾਉਣਾ ਛੱਡ ਦਿੱਤਾ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਸਾਨੂੰ ਦੁਨਿਆਵੀ ਤਾਲੀਮ ਬੜੀ ਪਸੰਦ ਆ ਗਈ, ਲੇਕਿਨ ਦੁਨਿਆਵੀ ਤਾਲੀਮ ਤੋਂ ਮੈਂ ਮਨਾ ਨਾ ਕਰਦਾ, ਦੁਨਿਆਵੀ ਤਾਲੀਮ ਵੀ ਜ਼ਰੂਰੀ ਹੈ। ਹਾਲਾਂਕਿ ਤਾਰੀਖ ਹੈ ਦੱਸਦੀ ਹੈ ਕਿ ਜਿਤਨੀ ਵੀ ਤਰੱਕੀ ਹੋਈ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੇ ਹੀ ਟੈਕਨੋਲੋਜੀ ਦੇ ਅੰਦਰ ਤਰੱਕੀ ਹਾਸਲ ਕੀਤੀ।